اسان کي ٻڌايو ڪيئن اوهان جو سفر لوڪ گيتن جي طرف شروع ٿيو، ڪيئن اوهان سوچي ڪري گائڪيء ۾ ۽ لوڪ گيتن ڏانهن جيڪو آهي پنهنجو سفر آغاز ڪيو. ادا هاڻي ڳالهه اها آهي سڌي سڌي ڳالهه مان هئم فنڪارا ها. مان جيڪو آهي سو ڪافي، ڪلام، گيت، غزل ستن زبانن ۾ مان ڳائيندي آهيان. پوء ڪجهه ڪجهه گروپ سيرن جا اهڙا هئا چينلن تي ڳائن پيا جيڪي نه سر ۾ نه تال ۾ نه سمجهه ۾ نه ڳالهه ۾. پوء اسان مون کي آ مان پهرين ڪيسٽ جيئي سنڌي ڪئي مان سنڌ ۾ رهي آهيان سنڌ جي ڄائي آهيان پوء مان چيو ته نه سنڌ اسان جي ايڏي بدصورت آ نه سنڌ سنڌ اسان جي ايڏي بي سري آ پوء ادا مان سيرا شروع ڪري ڏنا. اڇا. ها پٽ پوء مان سهرا شروع ڪيا ته نه سهرو هيئن ڳائبو آ، سهري جو مطلب هيئن هوندو آ. اڇا اسان جو جيڪي سهري ۾ سنڌ جي ثقافت ۽ تهذيب جو حصو آ نه جيڪي لاڏا چئجن ٿا سهرا چئجن ٿا هاڻي ڏينهون ڏينهن جڏهن اسان جون اهي سنڌي فيمليز شهرن ۾ اچي ويون آهن ته ٿورو اهو ڪلچر مٽجي ويو آ ڳوٺن ۾ ۽ ان پاسي ته اڃا تائين به آهي پوء توهان ٻڌايو اهو توهان کي ڇا محسوس ٿئي ٿو ڇا شهرن ۾ به اڃا تائين به سنڌي فيمليز ۾ سهرا ۽ لاڏا ۽ ان جو ڪلچر آهي ڪي نه گهٽجي ويو آهي ڇا ٿا سمجهو؟ اڙي اما ڊفينس ۾ مان به شاديون ڳائيندي آهيان سهرن جون اما وڏا وڏا ماڻهو اما هتي ڪراچيء ۾ به ماحول سڄو هلي ٿو سهري کان سوا شادي ڪيئن ٿيندي؟ نه ٿي ٿي سگهي حقيقت آ ائين ئي آ. ائين پوء ته ائين لڳندو آ ڄڻ ته ڪنهن مولودن جي محفل ۾ ويا آهيون ابا. بس پوء آپا مبشر پاڻ انتظار ٿو ڪري پيو. اسان جو هڪڙو اسان جو قديمي قديمي اسان جي هڪڙي روايت آ ته اسان جو گهوٽ جنهن مهل ميندي هڻندو آ ته ميندي تي سهرو ڳائيندا آهيون گهوٽ جنهن مهل ڳانو ٻڌندو آ ته ڳاني تي سهرو ڳائيندا آهيون گهوٽ جنهن مهل موڙ ٻڌندو آ ته موڙن تي سهرا ڳائيندا آهيون گهوٽ جنهن مهل لائون لهندو آ ته لائون تي سهرا چوندا آهيون هر مهل جو هر مهل جو ها هر سهرو هوندو شيء آ. جو هر ساٺ جو سهرو آ. واه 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 هاڻي مبشر انتظار ۾ آ بس اها اسان کي تاريخ ٻڌائيندو جڏهن شادي ٿيندس ته پوء آپا توهان ايندؤ مبشر جي شادي ۾. بلڪل بلڪل مان موڙ ئي مان پارائينديمانس. واه واه واه. پوء ڀلا موڙ پائي ڪهڙو سهرو چوندو اسان کي هڪڙو دفعو چئي ته ٻڌايو ٿورو اسان کي اسان به هڪڙو پرپيئر ٿي وٺون تياري ڪري وٺون ته ڪهڙو سهرو ٻڌبو. موڙن جا سهرا کوڙ اما. ٻڌايو ٻڌايو صبح سان ٻڌايو اسان کي. هاڻي پهريون ئي موڙن کان شروع ڪيو. توهان ٻڌايو نه ڪٿان شروع ڪجي. مان چاهيندم ته توهان ٻڌايو پهريون ڪيو توهان جو ميندي کان وڏو شروع ڪيو نه مشهور ميندي. مشهور سهرو به آ ها ميندي. منهنجا گلاب جا گل اهو ٿي وڃي ڀلا ها. پوء وي آء پي طريقي سان. منهنجا گلاب جا گل توتي گل ڇٽايان توتي گل ڇٽايان تنهنجي شاديء جا ويهي سهرا ڳايان لا تنهنجي شاديء جا او سدا تنهنجي در تي دهلن جا دڌڪا او بچي بد نظر کان ڪڍان تنهنجا صدقا تنهنجي شاديء جا ويهي سهرا ڳايان لا تنهنجي شاديء جا. واه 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 زبردست بهترين بهترين. گهايل شاعر چوي گهايل شاعر چئي آهين موتي داڻو. توکي سونهين ٿو نخرو ۽ ماڻو، تنهنجي شاديء جا ويهي سهرا ڳايان لا تنهنجي شاديء جا. واه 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 پٽ واه باک. زبردست آپا مزو اچي ويو ۽ هڪڙو اهو به توهان کي هڪڙي فرمائش آهي ڇو ته اسان جي گهر ۾ منهنجو ڀائٽيو آهي منهنجو سوٽ آهي ۽ اهو جيڪو آهي ان جي ظاهر آهي هينئر ئي ڪلهه ٽيون ڏينهن هڪڙو رشتو ٿي ويو آهي ته اسان جي گهر ۾ به ظاهر آهي سنڌي فيمليز آهيون نه ان ۾ آپا اوهان کي خبر آهي ته سهرا ٿيندا آهن ۽ جيڪي پنهنجون پڦيون چاچيون پيار ۾ ڳائينديون آهن مان چاهيندس ان جو نالو منهنجو جيڪو ڀاء آهي ان جو نالو آهي دانيال دانيال جي لاء ڪو هڪڙو سهرو ٻڌايو. واه واه. ها ٺيڪ آ امان. اٿ مڱڻهار دهل ڪر تيار منهنجي دانيال جي شادي آ. واه واه. او دهل وڄائيندي ڇورا پيسا ڪمائيندي ڇورا پيسا ڪمائيندي ڀائو ناچ نچائيندي ڇورا اٿ او ڇورا اٿ دهل وارا اٿ اڙي اٿ مڱڻهار دهل ڪر تيار منهنجي دانيال جي شادي آ دانيال جي شادي تي بابو نچي ٿو بابو نچي ٿو امان نچي ٿي اٿ مڱڻهار دهل ڪر تيار منهنجي دانيال جي شادي واه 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 واه.